ليس باقي. حياك الله حبيبي، وردة جريدة ميميتا. هذه جريدة اليوم، أخبار مولعة مرة يا شيخ. Ministeri، بطاطس، جمبري، موية، عصير، كل شيء عنده. أنا جريدة، في شيء ثاني يقول 5 ريال، حتى يلا. أجري وأجرك على الله يا حبيبي. بالله في حظه سوء. السلام عليكم، آخر الأخبار دحين. في مطعم من المطاعم في جدة، في واحد بنت يلعب كاراتيه، ما يدري سبب المشكلة، بس على طول يدخل يضربه هو في بطنه، في كليته، في كرسه، ما في فايدة. من هي كسرت أمه يا شيخ. دي مش ستي ابدا، دي امنا الغوله. مين جد والله أمنا الغولة. والله إيش رأيك أنت؟ استغفر الله، هذا ما في حرمة من جد. ولا نترككم مع الدكتور الأمراض النفسية محب الهدى. هذا تعد من أصعب الحالات المستعصية، وهو يدل على سوء التربية وسوء اللي هو فيه. وكما هو موضح في المقطع، هذا أصلا ما في بني آدم، زي ما أقول هذا رجال تبقى أبدا يقوم من الجولة. شكرا يا دكتور. الخبر اللي بعده، بنت الكيمياء الشاطرة اللي تذاكر في الملعب. حتى كمان في ولد ممتاز ذاكر في الملعب. ها، قال ذاكر، قال هذا كله عشان يصير مشهور. والله انت مسكينة. انت دخلت في نيته يعني؟ حركة شباب انا عارفها.